السلام علیکم۔ مارکا، خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ رات اندھاری آئی ہے، اوں بعد ہلکی پھلکی بارش آئی ہے، اندھاری ٻہوں زیادہ آئی، جیندے پیش نظر بجلی دے کھمبے ڈھہہ ڳئن اور اڄاں تئیں ساݙے واپڈا آلے بھراواں کوں فالٹ نی لبھیا۔ ݙسیندے پئن کہ فالٹ جیڑھا ہے نہر دے پوادھی پاسوں ہے، نہر کولوں ہیٹھ تے ہے۔ اللہ رحم کرے، 15-16 گھنٹے the time گزر ڳئے۔ رات تاں ٹھڈی ہے، خیر دی گزر ڳئی ہے، ݙینہہ وی۔ تے اڄاں تئیں فالٹ نی لبھیا۔ اللہ چنڳائی کرے، شام تئیں متاں چانس کوئی نی شام تئیں بجلی آ ونڄے۔ شاید شام کوں بجلی آ ونڄے، لیکن اڄاں تئیں فالٹ نی لبھیا۔